قال لو كلنا متوحدين نمشي على كلمة ونعمل بالتآخي دون التخاذل والجدال، نتفاقد الصاحب وهذا شاركه همه، ونبتعد يا صاح من كلام قيلا وقال. أقسم برب العرش لا نسكن القمة، والجنبيه ما تستند إلا إذا كان به نصال. لا متى والناس خارج عن الخدمة، ما عاد حد منهم وضع حتى سؤال. نشتي حلول يا ناس نكافح بالأزمة، ومع البعض نتعاون إذا كان به مجال. وتعاونوا قد ذكرها الله في الختمة، وكلنا من طين وآخرتنا هي زوال. والوقت قاسي ما بش للضعف رحمة، لو دموعه بتنزل سيل من فوق الجبال. الوقت قد شكل في المجتمع زحمة، محتاج بس تنظيم لا عاد به رجال. بس الوقت قيدهم كل واحد ذاق من طعمه، وكل واحد قد تحمل بالحمولات الثقال. والمسكين قد سببوا له القتل والتهمة، في الزمن والوقت هذا لا محال، في الزمن والوقت هذا لا محال. وسلامتكم.